يخرج من الحي عند الإيمان و هو ظاهر الرواية. انا ظاهر روایت میگوید همین است که یعنی برآمدن دم، برآمدن خون این دلالت نمیکند میگوید بر حیات همون حیوان، مگر هر وقتایی که خارج شود همچنین که خارج میشود از زنده. یعنی اگر مابادایی که شما مالا میکشین خون میریزد، میگد این ریختن خون دلالت ندارد که وای مال زنده بود، بلکه اگر مثل مال زنده با همون یک شست و فشاری که از مکی او میپرد ان همون خیل اگر جدا شود، این حالت اگرچه دست و پای اون حیوان حرکت هم که نکند این حیوان حلال است. قدی پس داره میخوای قد баланд бошад. Марҳамат, бародаро ва хоҳарое ки мехоҳанд қади баланд ва зебо дошта бошанд, ба шумо Узмакс истеҳсоли Турсия беҳтарин роҳи ҳал аст. Метавонед қади худро аз 7 то 10 сантиметр дароз кунед. Бародарое ки мехоҳанд ва хоҳарое ки мехоҳанд заказ кунанд, дар комментария даромада плюс равон кунед, мо маълумоти бештару хубтар ба шумо равон мекунем. Ҳар яки шумо аз ин гиёҳ дар хонаатон бояд дошта бошед. То охири видео тамошо кунед, ҳозир ҳамаашро мефаҳмонам. Бародарое ки язваи желудка доред, гастрит доред, язваи 12 ангушта доред, ҳал кардан барои шумо мушкилай, бисёр танқисӣ мекашед, роҳи ҳалли ин мушкилиҳоро ба шумо ширкати Шифофармо пешниҳод мекунад. Марҳамат, Желудок тоза аз гиёҳҳои табиӣ, 100 фоиза кафолат дорад дар сифаташ. Илова бар ин, бо хондани оятҳои Қуръони Карим тайёр шудааст. Бародарое ки мехоҳанд Желудоки худро заказ кунанд, дар ватсапи мо нависанд. Моле ро ки шумо забҳ мекунед, чӣ мурғ бошад, чӣ гӯсфанд бошад, чӣ гов бошад, агар мисли моли зинда аз маки ӯ хун барояд, агар чанде ки пову дасташ ҳаракатам ки накунад, ҳалол аст. و في البزازیه و في شرح الطحاوی، ای از رد المختار صحیفه 217 است: خروج الدم لا يدل في الحياة إلا إذا كان يخرج كما يخرج من الحي عند الإيمان و هو ظاهر الرواية. انا ظاهر روایت میگوید همین است که یعنی برآمدن دم، برآمدن خون این دلالت نمیکند میگوید بر حیات همون حیوان، مگر هر وقتایی که خارج شود همچنین که خارج میشود از زنده. یعنی اگر مابادایی که شما مالا میکشین خون میریزد، میگد این ریختن خون دلالت ندارد که وای مال زنده بود، بلکه اگر مثل مال زنده با همون یک شست و فشاری که از مکی او میپرد ان همون خیل اگر جدا شود، این حالت اگرچه دست و پای اون حیوان حرکت هم که نکند این حیوان حلال است. فهمیدین نه صورت مسئله؟ Бародарои азизе ки Қуръонро хонда наметунем бо забони арабӣ, ина бо тарҷумаи тоҷикӣ ва ҳамчунин бо ҳарфҳои кирилликӣ тарзи хондани Қуръон. Ина: Бисмиллаҳи рраҳмани рраҳим, ба номи Худованди бахшандаю меҳрубон. Ҳам забони арабӣ қатъи нависаге, ҳам бо забони кирилликӣ тарзи хонданаш, ҳам тарҷумаш ҳаста. Инна аътайнака лкавсар фасалли лираббика ванҳар. Ина якум оят: ба дурустӣ ки мо туро Кавсар ато кардем. Якум оят: инна аътайнака лкавсар. Ҳар як ояте ки мехоне, тарҷумаш ҳаста. Ҳам ба забони арабӣ нависаге, ҳам ба забони кирилликӣ нависаге, ҳам тарҷумаш бо забони тоҷикӣ ҳаста. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракату. Ассалому алайкум, домлои беҳтарин барои ман ва баландбардорандаи номи Кӯлобшаҳри мо. Оё кадом аъзои ҳайвон ҳаром аст ва чанд то ҳаст ва дар кадом китоб ҳаст? Илтимос, ба ман хабар диҳед. Яъне чанд аъзо, чанд узви ҳайвон ҳаром аст? Ин бародар бисёр хостааст ки ҳатто ки чанд то ҳастанд ва дар кадом китоб ҳастанд. Ҳамин фатвои Дуррулмухторе ки ман мегӯям, ин бениҳоят шинохта шуда фатво ҳаст. Ин ҳатто мардуми арабам дастгирӣ мекунанд. Бениҳоят фатвои бо қувват ва бо нуфуз аст. Дар саҳифаи 219 ҳамин дар ин боб чӣ мегӯяд? Мегӯяд ки ҳафт аъзои ҳайвон ҳаром аст. Ҳафт аъзош кадоманд? Якум, хуни масфуҳ, хуне ки аз маки ҳайвон мепарад. Ҳамон хуне ки аз мак мепарад, вай агар дар бадани шумо парад, шуморо бенамоз мекунад ва худи ҳамон хунам ҳаром аст. Лекин хуне ки аз дар вақти гӯшт майда кардан мепараду дар почаи шумо мезанад, вай бенамоз. چیزی که حرام است از حیوان خون مک. دوم آلت نرینه حیوان، اینم حیوان آلت نرینش حرام. سوم آلت حیوان مادینه، آلت همون حیوان مادینه هم سیم حرام. چهارم مایه او، مایه حیوان نرینه، چی آلتش چی مایه هر دوش حرام هستند. چهارتا. پنجم مثانه، یعنی مثانه همون ششدان میگیم و ششدان میگن، یعنی همون جای خچک، جایی که پیشاب همون حیوان جمع میشود. این پنجم چیزی که حرام است. ششم تلخه، تلخه در وجود حیوان بودن. هفتم غدک، غدک هایی که در داخل همون حیوان وجود دارد، انا همینها حرام هستند. انا هفت اعضایی که در حیوان حرام است، انا همینها است، دیگرش حلال است. داملای محترم، در بعضی مسجدها شخصان امامتی میکنند که سوره ها را بسیار غلط میخوانند. در پس آنها نماز خواندن جایز است یا نه؟ برای کسی که اگر غلطی امام میتونه گرفته و قرائت او نظر به قرائت امام بهتر است، نماز اون کس درست نمیشود. لیکن کسانی که غلط امام گرفته نمیتوانند، از امام دیده اونها بیسوادترند، این حالت در نماز همه اونها از پس این امام درست می شود. امام کسی می شود که باید قرآن خواند، قرآن درست خواند. همین محراب هم امامتی هم همون ملا و همون پیشوای را می زیبد که علم داشته باشد. شرط نیست که ویا باباش ایشان بود و باباش شیخ بود و آتش ملا بود گفته ویا پیش آورده در محراب گذاشتن در کار. محراب گفتن، محراب جای حربی با شیطان است. اینجا ارزنده کسی هست که باید که حقیقت اسلام میگد و کسی هست که در اسلام خدمتگار است و کسی هست که علم دارد. صاحب مختصر میگوید و الاولا بالامامتی اعلم بسنتی ثم الاقرب ثم الاسن. صاحب مختصر خدا رحمت کند میگوید که کی امام شده میتواند، کی نماز مردم خوانده میتواند؟ کسی که عالم باشد، فرض، واجب، سنت، مکروه، مستحب و مباح و دیگر مسئله ها را در داخل نماز جدا کرده بتواند. بعد از آن قرائت داشته باشد، قرائت از مثل تجوید باشد، قرائت از روی دفتر و از روی مثال یگان از پیش خود از یاد کردگی نباشد، از پیش یک عالم گذراندگی باشد. بعد از آن باز پرهیزکار باشد. اینها می توانند که امامتی کنند. محترم داملای مهربان، اله سخنان شما را برا شود، اله هرگز خار نشوید و خدای و از خدای خود طلب میکنم. یک شخص قبل از اذان پیشین سنت پیشین را در خانه خواند، به مسجد آمد، تا نماز فرض برپا شدن چند رکعت نافله خواند. آیا درست است یا نه؟ با احترام مخلص اشدی شما. یعنی برای خواندن سنت اولا اذان شرط نیست. الاذان سنت للفرائض فقط فی وقتها. اذان چگونه ای که در باب اذان کتاب مختصر میگوید فقط برای نماز فرض است بس. فقط برای نماز فرض اذان داده می شود. اگر شما مبادایی که سنت بامداد در خانه وقتی که صبح میدمد میخوانید، اگرچه مؤذن اذان هم که نگفته باشد نماز شما درست می شود. اذان برای نمازهای سنت نیست. یا شما می توانید که در خانه 10 تا کم یک، 5 تا کم یک پیش از اذان مؤذن نماز پیشین سنت چه خوانین. یعنی اذان فقط برای نماز فرض است و بس. برای همین کسی که در خانه میخواند باز آمده به مسجد میخواهد که یگان تحیه مسجد خواند یا نافله خواند یا قضایی خواند، جایز است برای او. تا نماز، یعنی تا برپا شدن فرض میتواند که این نمازها را و ذکرها را انجام دهد، یگان خلل و زلل پیدا نمیشود. السلام علیکم داملای عزیز، درباره سنت های مسافرتی آیا خوانده می شود یا نه؟ یعنی سنت هایی که در سفر. امروز من به شما خبر دیم که قول اصح همین است که امروز 96 کیلومتر الکی آدم مسافر میگرداند. اگرچه فتوای محمودی امروز حتی به 78 کیلومتر هم اجازت داده است، به 87 کیلومتر هم اجازت داده است، لیکن از روی حدیث هایی که پیغمبر جدا کردن امروز 96 کیلومتر اگر شما از خانه بیرون شدین شما مسافر هستید. شما نمازهاتان همون فرضها را، 4 رکعت ها را 2 رکعت خواندن میگیرین. نمیگین قصر، بلکه هم میگین نیت کردم 2 رکعت نماز پیشین یا 2 رکعت نماز عصر. شرط نیست که 2 رکعت فرض قصر پیشین. این قصر در داخل این نیت جا کردن لازم نیست. خب و سنت های مسافرتی چگونه است؟ سنت های مسافرتی را اگر چند عزیزان ما و شما، فقهای ما و شما گفتند، اگر گفته است یعنی شرایطش خوب باشد، هیچ ضرورت نداشته باشد، هیچ مشکلات بالاش نباشد، بهتر است که سنت ها را خواند. لیکن اگر مبادایی که در راه هست سراستیمه هستند، یا مثال مردم زیاد او را انتظار هستند، این حالت ها سنت ها را ترک کنند و فرضهاش خوانند و بس. این فتوای درالمختار صحیفه 585 در این موضوع هم گپ زدگی هست. میتونن به همین فتوا مراجعت کنند. یعنی حالت ضرورت باشد، حالت باران است، حالت خنکی است، حالتی است که شما در اتوبوس نشستگی هستین، خب این حالت های در سمالیات سوار هستین، در پاییز سوار هستین، این حالت ها میتونین شما همون فرضهاش انجام دین. 3 رکعت فرض شام مثل خودش میستد، 3 رکعت ویتر واجب مثل خودش میستد، فقط سنتاش در این حالت شما ترک میکنین. لیکن اگر حالتهای خوب باشد، خانه داشته باشین، این حالت ها در سنت ها را خوانیم بهتر است، عبادت است. السلام علیکم و رحمت الله و برکاته. التماس به این سوال من جواب دهید. 2 جوان پسر و دختر می تواند که به راضیگی پدر و مادر نکاح کنند. امروز در همین شرایط ما نمی توانند. امروز بهتر و خوبتر همین است که کدام پسر و کدام دختری که به شوهر می براید یا زن می گیرد باید که رخصت پدر و مادر باشد. این رخصت پدر و مادر وقتی که ریزاگی خداوند، ریزاگی پدر و مادر باشد، پس آیا برای دختر، برای فرزند ریزاگی پدر و مادر لازم نیست؟ آیا وای بیچاره 17 سال 18 سال این فرزند را تربیه میکند با امیدی که مثال فرزند خودش نکاح کند، فرزند خودش مثال خانه‌دار کند، از اونها مثال خدمت چی از فرزندای او چی از فرزندش بیند، این چی است که مثال پدر و مادر درک ندارد و نکاح میکند، زندگی میکند. از این خاطر بهترین صورتش این است که با رضاگی پدر و مادر باشد، به رضاگی پدر و مادر نکاح نکنی، زیرا که اون بختم نمی شود و حیاتم نمی شود. اگر چند فقیه های ما و شما میگویند که به رضاگی پدر و مادر جایز است کردن، لیکن اگر پدر وقتی که آمد داماد دید که معقول نشد، حق دارد که نکاح اونها را بیکار کند. السلام علیکم داملای عزیز، من یکی از جوانهای کمبغل از شما خواهش برادری دارم که از گناههای خود پشیمانم و به نام پاکش قسم دعا کنید که گناه مرا خدا یکتا ببخشد و هیچگاه دیگر گناه نمی کنم. التماس داملای عزیز، پشیمانم پشیمانم. یعنی کدام برادری بوده است که گناه ها کردگی بوده است، امروز پشیمان شده است و در صف مسلمان ها در آمدن نماز می خواند و گفته است در حق من دعا کنید و خدا قسم دیگر گناه نمی کنم. این قسم اولا خوردن لازم نیست، زیرا ناکرده گناه در این جهان کیست بگو؟ البته بیگناه نمی شود، آدم گناه می کند و چنان خدای داریم که البته بعضی گناهایی که از ما و شما سهوا می شود، نافهمیده می شود، آنها را خدای ما و شما می بخشد. از این خاطر میلش امروز که پشیمان شدی، الکه همین پشیمانی تو خودش توبه است. بسیار نیک کردی، بسیار خوب آمدی. دعا کنیم که خدای مهربان گناههای این بنده تا خدای مهربان مغفرت بگردان و خدایا مسلمان حقیقیش بگردان و در اسلام خدمت کردن خدا بر این بنده خود موفق بگردان. آمین یا رب العالم. بسیاری آدم حالی توبه کنی و پشیمانی را نزد حضرت امیرجان در میروان میکنند. ҳолон ки тавба ра назди Худо кунед, фақат аз Худо тавба кунед, пеши ҳазрати Амирҷон рафта тавба накунед, ин да гунаҳгор мешавед. Шумо аллакай ин маъноеро дорад, ки аз Худо да ҳам ҳазрати Амирҷонро шумо бузург мешуморед. Назди Худованд тавба кунед. Ассалому алайкум, бобои ҳоҷӣ, Худо шуморо нигаҳбон бошад. Илоҳо, ҳаргиз дарди саратонро набинед. Бо эҳтиром, як мухлиси шумо. Аз зани ҳаром писарҳо ба дунё меояду онҳо мехонанду мулло мешаванд. Онҳо худашон намедонанд, лекин пеш даромадани намози ҷумъаро хондан, оё ислом барои инҳо рухсат медиҳад? Албатта, рухсат медиҳад. Мо гуфтем, ки ин фарзанде ки аз зино таваллуд мешавад, вай ҳеҷ гуноҳ надорад. Ина Худованд дар рӯзи қиёматам муоқабаш намекунад, азобаш намекунад, ки ту аз ҳаром таваллуд шудӣ, балки ҳаромиву бадбахт ана ҳамон падару ҳамон зану ҳамон марде, ки ин фарзанда ба дунё овардан, онҳо бадбахт ҳастанд, онҳо дар назди Худо гунаҳгор ҳастанд. Ин фарзанд ҳеҷ гуноҳе надорад. Ин фарзанд ҳуқуқ дорад, ки чӣ намози ҷумъа бошад, чӣ намози ид бошад, албатта пешво шавад, боке надорад, агар илм дошта бошад. Марде мурд, дар вақти таракаш барои хайру худояш ҳақ ҷидо карданро шариат иҷозат медиҳад? Оё бародарро ё писарашро бояд хайру эҳсон кунад? Яъне ҳеҷ вақт аз моли инсоне, ки аз дунё мегзарад, барои хайри эҳсони ӯ мол ҷудо карда намешавад, балки он моле, ки аз ҳамон падару модари мо шумо мемонад, уна фақат бояд ки ворисҳои ӯ мерос мебаранд. Агар падар аз дунё гузарад, зани ӯ, фарзандҳои ӯ моли ӯра мерос мебаранд. Дигар як қисмат моли ӯра барои хайри худоиш гуфта ҷудо намекунанд. Ин гуна дар шариат ҳукм омадагӣ нест. Яке агар фарзандҳои ӯ аз пеши худ барои ҳамон хурсандӣ арвоҳи падаршон агар хайр эҳсон кунанд, ин дар ислом иҷозат медиҳад, агар шароит дошта бошанд, агар дастшон бирасад. Лекин махсус аз моли падар, мисол, агар 500 доллар аз падарш монда бошад, 200 доллариро ҷудо кунанд, ки ин барои панҷшанбегиёву ин барои чилуму ҳафтумуш, ва ин 300 доллари дигарша барои зану кӯдакош тақсим кунанд, ин нодуруст аст. Ҳамон 500 долларе, ки мондааст, ҳамаеро байни ворисош тақсим мекунанд. Хайри эҳсон чизе, ки ҳамон худаш ба дасташ кардааст, ҷазои ҳамона дар рӯзи қиёмат мебинад. Ин хайри эҳсонҳое, ки имрӯз мо мекунем, ҳеҷ падару модар ба умед нашавад, ки холӣ аз риёву холӣ аз зуқидан нест. Ҳеҷ падару модар бечора бо умед нашаванд. Кадоме ки мехоҳад дар қиёмат сарбаланд шавад, қабри ӯ ором бошад, дар ҳамин дунё ба дасти худат бикун. Зеро имрӯз чунон гароне омадааст, чунон мушкилоте омадааст, ки бовар кунед, дигар ноилоҷ хайру эҳсон мекунӣ, барои Худо намекунӣ, фақат барои мардум мекунӣ. Барои ҳамин ин ҳеҷ савоб ба падару модар намерасад ва ҳеҷ авлод намерасад. Хуш ба ҳоли ҳам падару модар, ки бо дасти худшон чӣ ибодате мекунанд, чӣ хайри эҳсоне мекунанд, ана онда фоида мекунанд. Имрӯз ман мебинам, беҳисоб бечора бисёри ҷавонҳо меян, шикоят мекунанд, ки пеши ҳамин панҷшанбегиро бигирен, пеши ҳафтума бигирен, зур мо намерасад. Лекин чанд даррандаи дигар тайёрӣ дорад, ки мисол бояд ки мо дар ҳамон хона ҳуҷум мекунанд, 10 касу 15 кас, новаста вай аз куҷо меёбад, бечора чӣ кор кунад. Вай сарсону саргардон ба мулкҳои Россия дар зери ҳамун таҳқири кофирҳо шабу рӯз бечора бемор шидагӣ омада, шикамби даррандаҳоро сер мекунад. Бисёри бисёр гуноҳ аст, бовар кунед, падарҳо, ин сахт нест. Бовар ки ман аз меҳрубонӣ ба ҳамаи шумо муроҷиат мекунам, ки ҳамин хонае, ки надорад, бояд ки ҳама каса муҳокима, ки маҷбур ки намоненш кардан. Агар чиванди мехоҳад, агар чанде ки намехоҳад, лекин аз барои шумо мехоҳад, ки бояд таъна накунанд, ки фардо мисол хайр эҳсон накард. Лекин мебинед, ҳамун шароит надорад, ҳамунам бо ҳамроҳи вакилу бо ҳамроҳи ҳамун муллое, ки дар маҳалла аст, маҷбур кунед, ки бачам накунам ин кора. Савобат мефорад, майлаш, ина қувватат ба ҳамин як сӯзма аст, гуфти чизо, ягон қалама аст, ягон дона, дигар дигар дар ҳамун ягон ҳамсоя барои дилат хурсанд шудан тақсим кун, бас. Шарт нест ин маъракаи калона ороста кардан. Ассалому алайкум домлای شیرین سخن و شیرین بیان. یک برادرمان پیش از همین جمعه آمدن گفت که همون چیزی که در خدچه ها می نویسیم همش خوان داملا. یعنی در اونجا بعضی تعریفات هایی که میکنن من گفتم نمیخوانم، اون کس باشد داملا که مردم که دوست میدارن، مردم احترام میکنن، امرا خوان. گفته همون از ما التماس کردن، از این خاطر بعضی همون جمله هایی که درازبند درازی بد هستند، راستی بار وقتگیر هستند، من برای وقت میگیرد برای اون نمیخوانم. من 40 ساله عمر دارم و اولاد و اجدادمان بسیار است. از کلاب تا دوشنبه همه امان تو را دوست می‌داریم و احترام کرده کسیته ها را گوش میکنیم. دعای خیر به شما میدهم. یک سوال دارم داملای عزیز. در حیات غمدار هستم، بسیار غمدار هستم از حساب فرزندهایم. آیا درست است که من از خدا طلب کنم که تیزتر جانم را گیرد؟ از دنیا مانده شدم. با احترام مخلصی شما. یعنی بسیار از در اصل امروز غم و دقت همین مشکلات هایی که بالای ما و شما آمده است، باور که آدم وادار میکند که از همین دنیا بیزار میشود. وقتی آدم قرضدار میشود، وقتی آدم بیچاره بی وطن میشود، در بدر میشود، بعدا مجبور میشود که پروردگار آخه این حیات برای من چی در کار است؟ خدای از این گونه حیات برای من مردن خیلی بهتر است. گفته هر یک انسان از حساب ان همین معرکه های بیجای ما و شما، از همین آزارهای زیاد، عاقبت چی میشوند؟ دلمانده دنیا میشوند. اگرچه این برادر شکایت دارد که از فرزندهایم که فرزندهاش از دنیا میگذشته است و هرچی تلاش دارد صاحب فرزند نمیشود. فرزندهای بوایش هم از دنیا گذشتند، بسیار غمدار بوده است. لیکن من چی میگویم؟ تمنای مرگ پیغمبر خدا میگوید که راوی این حدیث هم ابو هریره است و لفظ بخاری هم است، حدیث متفق علیه هم است، که رسول اکرم میگوید لا یتمنى احدکم الموت. هیچ بنده خدا حقوق ندارد در دنیا که آرزو کند که خدایا جان مرا بگیر. تمنا و آرزوی مرگ هیچ کدام ما و شما نداریم. خداوند این حقوق به ما و شما نداده است که شما از آن جهت که غمدار هستین، بیمار هستین، در بدر هستین، بازم این از خدا باز طلب کن که خدایا جان مرا بگیر، این در شما حقوق ندارین. زیرا پیغمبر خدا در دوام این حدیث چی میگوید؟ اما محسنا فلعله یزداد، اما مسیئا فلعله یستعتب. اگر نیکوکار باشید شاید که نیکی های شما باز به مردم برسد. شما آرزوی مرگ نکنید. میگوید اگر ممکن که شما را خدا فعل خوب داده است، از فعل خوب شما چندین آدم دیگر بهره ور شود. شما نیکوکار باشین، از نیکی های شما چند آدم دیگر باز استفاده برند. اما مسیئا، اگر شما بدکار باشین شاید اینکه به سوی خدا توبه کنید. یعنی هیچ وقت مرگ شما طلب نکنید. عزیزان خدا در شعرها میگویند که هر درد و بلایی که از آسمان فتد، اول به لوح سینه صاحب دلان رسد. هر بلا، هر غم، هر مشقت، هر بیماری که خداوند از آسمان و یا میپرتاید، عزیزان ما و شما میگویند که اول به لوح سینه صاحب دلان رسد. اول وی در خانه میزند که وی خانه نمازخوان هستند، با حیا هستند، خانه هست که شبخیز هستند، خانه هست که دائم به عبادت هستند، خانه هست که دائم در عبادت مشغول هستند. انا بلا اولین بار در انمی خیل خانه ها مهمان می شود. از این خاطر من چی میگویم؟ من میگویم که این برادری که در این غم و دقت گرفتار است، تو هم یکی از بنده های نیکبخت خدا بوده ای. انشاءالله این غم و دقت تو همه دور می شود. این دنیا اونقدر دنیایی نیست. انشاءالله در پیش شادی های زیاد داری. در قیامت انشاءالله گردن تو بلند می شود. این فرزندهایی که از تو میگذرند همه اینها شفاعت کننده تو در روز قیامت می شوند. خدا رحمت کند امام عبدالله ابن عباس در کتاب‌ها حکایه میکنند که چند وقت بیچاره خانه‌اش نآمده بود. مثل همین فرزندای ما و شما که سرسان و سرگردان بیچاره ها زنها و کودک ها را پرتافته و برای پنجشنبگی آتش و برای هفته آتش دیگر نه رسیه مانده است نه دولت های خارجه مانده است، در بدر شدن. عبدالله ابن عباس هم چند مدت بیچاره از خانه دور شده است. فرزندهاش یاد کرد، باره میگوید بعد به خانه آمد. بالا یک اسب میگد سوار بود عبدالله ابن عباس. از یک جویبار میگد اسبش گذشت کرد. از اون جانب یک مرد از همون همسایه داری هاشان پیش راه عبدالله را گرفت. گفت عبدالله، گفت با تو گفت یک خبری ناخوش میدهم. حضرت عبدالله غمگین شدند، گفتند من چند مدت نبودم، این چی خبر باشد؟ گفت همان فرزندی دوستداره که تو داشتی از دنیا گذشت. عبدالله که چند مدت فرزند ندیده بود، فرزند این میوه دل است، فرزند بی نهایت شیرین است. حضرت در حال از پایان شدن میگد و جای نماز پرتافتن، 2 رکعت نماز خواندن. این مرد بازگشته گفت عبدالله، گفت من به تو خبر مرگ فرزند میدهم و در کار تو حیرت ماندم، تو باشی نماز میخوانی. حضرت عبدالله چی گفتن؟ اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم، یا ایها الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان الله مع الصابرین. گوه بنده خدا گفت در اصل گفت این خبری تو گفت جگری مرا ریش کرد، این خبری تو مرا بسیار گفت ناراحت کرد، لیکن تو بیخبر هستی که خدا در قرآن گفته است ای کسانی که ایمان بر خدا دارید هر وقتایی که طلب کمک میکنید، طلب یاردم از خدا میکنید، با نماز و با صبر کنید، نماز خوانید، صبر کنید، این حالت از خدای خود کمک طلب کنید. ان الله مع الصابرین، این حالت خدا همراه صابران است. از این خاطر این برادری که فرزند خود از دست میدهد غم دارد، دقت دارد، برادر عزیز باز من به تو خبر میدهم که عزیزان میگوید در این عالم دلی بیغم نباشد، در این عالم دلی بیغم نباشد، اگر باشد دلی آدم نباشد. در عالم دلی بیغم نیست برادرای عزیز. اگر دلی بیغم هم که باشد، شاعر میگوید دلی آدم نیست وای، اگر دلی آدم باشد وای البته غم دارد. خدا رحمت کند صاحب تذکرة الاولیا را از ابن عطایا حکایه میزند. دوستان خدا را بینیم، میگوید 10 فرزند داشت ابن عطا، 10 فرزند، و هر جا که سیاحت می برآمد همراه همین فرزنداش می برآمد. باره میگوید در بیابان با همراه این 10 فرزند، 10 جگرگوشه خود به سفر برآمد. و ناگاه میگوید از پیش یک گروه رازنها اطراف ابن عطا را همراه این 10 فرزند احاطه کردند و مال ابن عطا را طله و تاراج کردند و برای آنکه که هیچ شاهد نماند یک نفر یک نفر در پیش پدر قتل میکردند. چه یک منظره مشکلی هست. شما تصور کنین که وقتی به خانه شما یک ظالم، یک دزد می درآید، مال و ملک شما را میگیرد و در نزد شما تمام فرزندهای شما را نابود میکند، چه مشکلات بالای شما می آید. ابن عطا میگوید با چشمهای خود نگاه میکرد، فرزند کلانیش قتل کردند. ابن عطا به آسمان نگاه میکرد و میخندید. دوم فرزند قتل کردند، حضرت لبخندش تماما گم نمیشد، خنده در لبهاش پیدا شد. سوم فرزند قتل شد، آمد به نهم فرزند رسید. نهم فرزند در پیش ابن عطا به قتل رسانیدند و این فرزند که خردترین فرزند بود و دوست داشته ترین فرزند ابن عطا بود، گشت گفت ای پدر، گفت بیرحم پدر بوده ای. 9 فرزند تو را در پیش تو قتل کردن، تو را باشد در لبهای تو خنده است، خنده تو اصلا از چهره تو کنده نمی شود. تو به سوی آسمان نگاه میکنی و میخندی، آیا خرسند شدی؟ ابن عطا چی گفتن؟ برابر شنیدن این فرزند آخیر ابن عطا را میگه گریه فرا گرفت. حضرت میگه گریه کردن و گفتن که قسم به خدا گفتن ای فرزند، ای جگرگوشه، گفتن در هر یک قتل شما گفتن چنان بی‌ضابطه می شدم، چنان ناراحت می شدم، لیکن چیکار کنم؟ چیکار کنم که آن ذاتی که تقدیر به این احوال کشیده باشد؟ چیکار کنم که این روز را که خدا بر بالای شما خواسته باشد با اون ذات جنجال کرده می شود؟ قسم به خدا گفتن 70 بار ای فرزند عزیز گفت من به سوی خدا دعا کردم که خدایا فرزند مرا اقلا یک تش را نجات بده. از نزد خدا الهام می آمد که ابن عطا اگر لبخند تو از لب تو گم می شود و اگر تو ناآرام و داد و فریاد زنی، قسم به جلال و عظمتم که از دیوان عزیزانم خط میزنم نامتر. دوستان خدا در اینها صبر کردند. ما بلا را به کس عطا نکنیم، ما بلا را به کس عطا نکنیم تا که نامش ز اولیا نکنیم. این بلا گوهر خزینه ماست، ما به هر کس گوهر عطا نکنیم. خدا میگوید ای بندگان خدا، شما در غم، شما در دادن فرزند، در بیماری شما داد نزنین، فریاد نزنین، زیرا هر بیماری و هر مشقتی که می آید همه این به اذن من می آید، به اجازت من می آید. من تو را دوست می دارم ای بنده خدا، من تو را دوست می دارم، این بلاها را بالای تو می آرم که تا که تو صبر کنی، تا که در این صبر من برای تو مکافات نصیب کنم، من برای تو اجری بیگران نصیب بگردانم. این است مقصد خداوند ما و شما. از این خاطر برادر عزیز هیچ وقت روح افتاده نشو. همه اینها را همچنان بدان که پروردگار تو را نظارت دارد و تو را امتحان میکند. اگر سوره بقره را تماشا کنیم، خدا در قرآن چی میگوید؟ ولا نبلونکم بشیء من الخوف، من الخوف، ولا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات. والثمرات، مقصد ما همین والثمرات است. خدا میگوید ای بندگان خدا، من شما را با 5 چیز امتحان میکنم. با چی؟ یکم که امام شافعی را من تفسیرش تماشا کردم در همین آیت، بسیار پسندم آمد، بسیار خوب تفسیر کردن. خدا میگوید من به خوف شما را، المراد من الخوف، امام شافعی میگوید الخوف من الله است. همین مراده که خدا میگوید من به خوف شما را امتحان میکنم، انمون خوف خوفی خداست. بالای شما هر گونه معرکه و منظره میارم، نظر میکنم که آیا از خدا میترسین یا نه. خب من الخوف والجوع، بالای شما رمضان میارم، ماهی رمضان میارم، آیا روزه را میگیرین یا نه. و نقص من الاموال، بالای شما در زکات فرض کردم، آیا زکات میدین یا نه. والانفس، بیماری بالای شما میارم، آیا در بیماری صبر میکنی یا نه. و ثمرات، امام شافعی میگوید ثمرات، اگرچند که عرب ها ثمرات میوه را میگن، امام شافعی میگوید که انا همین ثمرات خدا انا همینجا فرزند در نظر دارد که من از شما قبض روح فرزند میکنم، آیا در فرزند گرفتن شما صبر میکنین یا نه. و آخر دعوانا ان الحمد لله رب العالمین. انشاءالله باوری دارم که هر برادری که این صحبت میشنود سخن خدا و پیغمبر، از اینها باید عبرت گیریم، غمگین نشویم، باید که به اینها صبر کننده باشیم و این بلاها را برای خود یک گنجینه شماریم، یک خیلی اشیای قیمت برای خود حساب کنیم که خیلی ثوابهای زیادی دارد. خدای مهربان عاقبت همه ما و شما را به خیر بگرداند. بهترین عمل که موصوف است نهی منکر و امر معروف است. بهترین عملی که خداوند در او اجر داده است، در او ثواب داده است، این شنیدن امر معروف و نهی منکر است. خدای مهربان این ثواب امر معروف و نهی منکر را در نامه اعمال این گوش کننده ها کتابت بفرمایی. خدای مهربان این مردم ما را حقیقتا مسلمان کامل بگردانی و خدمتگار در راه اسلام بگردانیشان.